تحفہ انعام بھیڄو، مبارکباد پاک مدنی دے نام بھیڄو۔ مبارکباد پاک مدنی دے نام بھیڄو۔ اڄ وارث کعبہ جہاں تے آئے، جھک جھک تے مومن سلام بھیڄو۔ ہک دعا دی دعا ہے، مذاق دی مذاق ہے، جشن خوشی ہے۔ کجھ ایجھاں دعائیں بندے لیندن ذمے، جیلے اساں انہاں دا ذکر کریندوں، ٻہوں سارے لوگ کھلݨ پئے ویندن۔ لیکن حقیقت ہے، جیندی ضرورت ہوندی ہے، اونکوں پتہ ہوندے اوندی ضرورت کیا ہے۔ تے ہک میں مصرع پڑھدا ہوں، اپݨا آپ سمجھ ویسو۔ سوچ سمجھ عقل کمال گھنو۔ اکبر شاہ صاحب، سیدیں کنوں دعائیں گھنݨ اساں۔ سوچ سمجھ عقل کمال گھنو، غریب ہیوے تاں مال گھنو۔ اڄ کناں دی رات ہے، دعائیں دی رات ہے۔ سوچ سمجھ عقل کمال گھنو، غریب ہیوے تاں مال گھنو۔ اڄ مہدی دوراں دے صدقے، اڄ مہدی دوراں دے صدقے، بے اولاد ہیوے تاں ٻال گھنو۔ بے اولاد ہیوے تاں ٻال گھنو۔ اڄ اللہ دی قدرت دا در کھلیا ہے۔ اڄ اللہ دی قدرت دا در کھلیا ہے۔ جے ذال کائنی تاں ذال گھنو۔ اے وانجھیں دی دعا ہے نا سئیں۔ ہݨ میں دعوت ݙیساں اپݨا جناب محمد حسین بیدار کوں، تشریف گھن آون، اپݨا کلام عطا کرن۔ جیویں استقبال کرݨ ٻیٹھو، ایویں نعرہ مار کنے، صلوات پڑھ کنے ݙیو، نعرہ حیدری۔